ما شمئے منتواریں صحافیانی و پریس کلب تربت ءِ کہ آئی ءَ مارا استیں موقع داتا کہ ما وتی اہمیں ایشو ءِ کہ زی واقعہ ءِ کہ رونما بوتا، آئی حوالہ وتی موقف ءَ استیں شمئے دیما ایر بکنیں۔ اے گپ ءَ شما زانیں کہ نیشنل پارٹی ءِ اہمیں قومی رہنما، سیاسی و مذہبی پیشوائے ہم ہستیں، واجہ ملا برکت، زی آئی سرا قاتلانہ حملہ بوتا و اللہ ءَ رحم کتا کہ اے قاتلانہ حملہ ءِ توکا آئی ءِ جان بچتا۔ ما سرپد بیں کہ نیشنل پارٹی ہر وہدا کہ وتی جدوجہد و اسٹرگل ءِ یک انچیں مرحلہ یا کہتیں کہ آ زیادہ متحرک و فعال بی و عوام ءِ توکا یک آئی ءَ را پذیرائی بی، تو یک نہ یک وڑیا، یک منصوبہ بند اندازیا، سازشی اندازیا آئی ءِ دیما رکاوٹ اوشتارینگ ءِ کوشش بی۔ پیشا ہم بوتا، شما دیستا کہ مئے اہمیں قومی رہنما چما استیں جتا کنگ بوتگاں و شہید کنگ بوتگاں۔ تو اے ہمے ٹائپیں صورتحالے، بلے افسوسناکیں گپ ایشیں کہ انچکیں نالائکیں و نااہلیں حکومت من وتی اے زندگی ءِ تاریخ ءَ نہ دیستا۔ نہ صرف حکومت نااہل، من گوشیں خاص طور ءَ کیچ ءِ انتظامیہ و گوشیں شرم و حیا ءِ وتی آخری حد ہم پاس کتگاں۔ شما حیران بئے کہ ملا برکت وڑیں مردمے زی آئی سرا فائرنگ بوتا، آئی گاڑی تیراں چہ انچو نادر بوتا، بلٹ پروف بوگ ءِ وجہ چہ آئی ءِ ساہ پش کپتا۔ بلے یک انتظامی افسرے ءَ را انچکیں میارے نہ بو، لجے نہ بو و یکے آئی کرا تک نہ شتا۔ اے انتظامی افسرانی حال ایں، ڈپٹی کمشنر ءِ حال ایں، کمشنر ءِ حال ایں، او ایس ایس پی ءِ حال ایں۔ آ وتی دنداہاں، وتی ہما سلسلہ لگتگاں، کسے وتی تعریف ءَ لگتا درائیں روچا، کسے فوٹوگرافی ءَ لگتا، کسے وتی موبائل ءَ مشغول ایں، بلے بلوچستان ءِ و خاص طور ءَ کیچ ءِ عوام ءِ گوما ہرچی بوگا ایں، ہرچ زیادتی بوگا ایں، آئی ءَ چہ آ بے خبراں۔ ہچ مسئلہ آناں اشانی، ہچ مسئلہ ءِ سرا اشانی دلچسپی نے، فقط ہما مسئلہ آں کہ آیانا ذاتی فائدہ ایں۔ ہمودا پولیس افسراناں ذاتی فائدہ ایں، ہمودا کہاں تنیگتی آیاں ایف I R درج نہ کتا۔ اشی ءَ چہ مستریں گپ چے بوت کن کہ پولیس ءِ ایس پی استیں تنیگتی آئی پادانا ما بلوچی گوشاں ہنی لگتا، آ ملا ءِ لوگا شت نہ کن، آئی حالا گپت نہ کن۔ ڈپٹی کمشنر ءِ کرا ٹائم نے، کمشنر واب ءَ پاد نہ۔ اے صورتحال ایں۔ اے حکومت برزا بگر چہ جالا۔ منا یاد ایں کہ ما چہ بلیدہ آئیگا اتیں، انچیں ناوشیں واقعہ بو، ترا یقین کن ہما نیم گھنٹہ ءِ توکا وزیر اعلیٰ تک فون کجا۔ ما گوشی، تو بھئی وزیر اعلیٰ کجا ئے؟ تئی اے منسٹرانی بلائیں ٹیم اے لگتگاں، درو ٹھیکہ داریا درستینا وتی وتی آفس جوڑ کتا، درائیں روچا دندا کلندریا لگتگاں، کس یارا اے سما نیستیں کہ مخلوق چی ایں، مخلوق ءِ کاروبار تباہ ایں، مخلوق ءِ راہ بنداں، بارڈر بند کتا، تو درائیں مردمانا استیں عذابیا مان کتا، درائیں چٹی یے پشتا جتا۔ بجائے اش کہ شما یک سسٹمے جوڑ بکنی، آئینا درائینانا رشوت ءِ یک استیں کاغذے پشتا جتا کہ ہر کس اے کاغذا بیتیں بزوری تو وتی دندا شروع بکن۔ ما سرپد بیں اے حکومت ءِ، نااہلیں حکومت ءِ اے کارکردگی ءِ وجہ چہ عوام محفوظ نہ ایں۔ عوام مشکلات ایں، ہر روز جنگ بوگا ایں کیچا، ہر روز دہشت گردی ءِ واقعات بوگا، ہر روز زاگ کشگ بوگا، ہر روز مردم جنگ بوگا۔ اے انتظامیہ انچو لگی کہ اے آئی ءِ مسئلہ نہ ایں۔ بھئی، اگاں ملکی ءِ توکا دہشت گردی ایں، شہری ءِ توکا دہشت گردی ایں، بلے اے انتظامی ضرورت ایں۔ اے شمئے ذمہ واری ایں، شما ادا نشتگی، شمارا سرکار استیں تنخواہ داں، اے عوام ءِ ٹیکساں چی داں، عوام ءِ ٹیکساں چی پرے خاطر شمارا تنخواہ رسی، شمارا اے واسطہ ادا پوسٹ کنگ نہ بی کہ شما بیا ادا رشوت بزورے۔ شمارا پوسٹ اے واسطہ دیگ بی کہ شما ادے مخلوق ءِ مسئلہ حل بکنے۔ مخلوق ءِ مسئلہ روزگار ءِ کہ شمارا کار نے۔ مخلوق ءِ مسئلہ ہستے امن و امان ءِ کہ شمارا کار نے۔ مخلوق وتی لوگانی توکا محفوظ نہیں، شمارا کار نے۔ مخلوق ءِ روزگار شما پچ گپتا، شمارا کار نے۔ مخلوق ہر رو کشگ بوگا روڈانی سرا، شمارا کار نے۔ شما بگوشی کہ شما اچ کار چی ہے؟ اے صوبائی حکومت ءِ کار چی ہے؟ اے انتظامیہ ءِ کار چی ہے؟ اے مکران ءَ نشتگیں انتظامیہ ءِ ضرورت چی ہے؟ من سرپد باں اے باز مزنیں استے آئینی فالٹے او باید اشے کہ تنے وھدی اے کیس ءَ آیاں یک حدیا تک سراغ بجتیں کہ کئے آ کجا شو، پد کجا شتا، رند کجا شو، اشی ءِ استے پشتا کئے۔ انتظامیہ کہ اے حالا من گندی، من چرشیا امیدے نہ گندی کہ اے روتیں پدے کنت و رندے کنت و مردمے درگیجی کہ بھئی اے دہشت گردی ءِ پشتا کئی دستے۔ و دومی بچا ما یک شیڈیولے باقاعدہ اعلان کتا و درائیں بلوچستان ءَ اے ہستیں دہشت گردی ءِ خلاف ءَ، اے قاتلانہ حملہ ءِ خلاف ءَ احتجاج بی و آ مرحلہ وائز بی۔ اولی مرحلہ ہستیں مکران ءِ، آئی توکا پنجگور، تربت و گوادر ءَ کہ 24 تاریخ ءَ ہستیں پریس کلبانی دپا و شہرانی توکا ایشی ءِ خلاف ءَ ہستیں زہرشانی کنگ بیت و جلسہ و جلوس کنگ بیت۔ آئی ءَ چی پد ہستیں 25 تاریخ ءَ کوئٹہ و رخشان ڈویژن ءَ۔ کوئٹہ رخشان ڈویژن ءَ ہمے زیادتیانی خلاف ءَ، حکومت ءِ نااہلی ءِ خلاف ءَ، ملا برکتی سرا ہمے قاتلانہ حملہ ءِ خلاف ءَ، آئی ءِ قاتلانی و آئی ءِ ہما کہ حملہ کنوکانی گرفتاری ءِ واسطہ ہستے زہرشانی کنگ بی، جلسہ کنگ بی، جلوس کنگ بی، مظاہرہ کنگ بی۔ و ہمے وڑا 26 ءَ نصیر آباد ڈویژن ءَ، تیوگیں نصیر آباد ڈویژن ءَ ہمے سلسلہ ہستیں روانک بنت و مظاہرہ بنت۔ و 27 مئی ءَ قلات ڈویژن ءَ و آئی ءِ ارد گرد ءَ کہ ہرچی علاقہ ہاں، آئی توکا کراچی ہم کہ دومی علاقہ ہم کہتے، پرچہ حب تک قلات ڈویژن ءَ تو اودا اے سلسلہ بنت۔ و ما سرپد بئیں باید اشیں کہ حکومت، اے حکومت ءِ بالکل نااہلی کہ ثابت بوتا، اشی ءِ سرا مئے کارکن، مئے سنگت ہمینچو زہرشانی کت کناں، ہمینچو احتجاج کت کناں، ما بایدیں اے بے حسی ءِ خلافا، اے انتظامیہ ءِ خلافا، اے حکومت ءِ خلافا و اے دہشت گردیانی خلافا کہ بلوچستان ءَ راستے آسے ءِ توکا مانش کتا، ما بایدیں منظم طریقہ یا وتی احتجاج ءَ ریکارڈ بکنیں۔ بچا کیچ ءَ کوئی سے چار روچے پارٹی ءِ باقاعدہ سرگرمی جاری ایں۔ آئی ءِ سلسلہ فلیگ جنگ بوگا ایں، فلیکس جنگ بوگا ایں اور مختلف گیدرنگز ایں۔ تو ملا برکت، ما اے درائیں سنگت کہ لیڈرشپ کہ ہرچی نشتہ، آ اے معاملہ ہوار بوتا۔ او ورکرانی حوصلہ افزائی ءِ واسطہ ہمودا موجود بوتا۔ زیکیں ہم کوئی سے چار جاگہ اے ایونٹس بوتگا۔ یکی بوتا ایئرپورٹ روڈ ءَ، و یکی بوتا اے شہر ءِ توکا، یکی بوتا آپسرا، و یکی بوتا تئی کیچکور پول ءِ ایریا ہمودا۔ تو ما ملا ازی درو آپسرا بوتگیں۔ و آپسر ءِ سنگتانی حوصلہ افزائی ہم کتا، ہمودا مئے میٹنگے ہم بوتا۔ و ملا وت، ملا برکت ہم ہمودا بوتا۔ مارا ہچ وڑیں تھریٹے و ہچ وڑیں، بچا مئے کہ جدوجہدیں، آ جمہوری و سیاسی یک جدوجہدیں و ما یک ڈیموکریٹک عملے کنگا ایں۔ ما کسی ءَ را نہ بدی دیگا ایں، نہ ردی دیگا ایں، نہ کسی مخالفا مئے گپے، مئے وتی تشہیر یک قسمے ہے۔ پارٹی وتی پولیٹیکل پروگرام ءَ راستیں دیما برگ ءِ واسطہ، چونکہ 23 ءَ باز مزنیں شمولیتے اور ریلی و جلسہ ءِ، تو ہمائی ءَ را ما استیں درائیں کیچ ءَ ما کوشش کتا کہ آئی ءَ را ما اے سلسلہ ءَ بینرز بجنیں و فلیگز بجنیں و تاکہ مردمان ہم ما موٹیویٹ بکنیں کہ اے عمل ءِ واسطہ۔ تو اے دوران ءَ منی اللہ 10، 15 منٹ ساری ما یک جاگہ اتیں و ما ہمیشہ چی ورکر وتی کار ءَ لگتا، ملا وتی لوگ ءِ نیمگا شو، ما پہ پدا کیچکور ءِ نیمگا راہ کپتیں۔ تو ہمیں 8 منٹ ءَ بعد مارا فون ات کہ ملا ءِ سرا ہستیں ہمیں ارش بوتا و ہمے حملہ بوتا و ما فوری طور ءَ ملا ءِ لوگا سر بوتیں، ملا ءِ گاڑی چارے کہ آئی ءَ درائیں شیشگاں ہمینچو تیر وارتا، بالکل ہمے جاگہ کہ ملا ایوکا بوتا، نہ گاڑی گونی بوتا، نہ کسے گونی بوتا۔ انچو لگی کہ باز مزنیں پلان یے تحت ہستیں، آئی ءِ سرا حملہ بوتا و اللہ آئی ءَ را محفوظ کتا۔ و اے باز مئے واسطہ بھی یک وشی ءِ گپے کہ مئے سنگتے ہستیں، اے معاملہ ءَ مئے گوما ہمکوپگیں و بچتا و اے واقعات ہمے وڑ بوتا ایشی۔ زیکیں روچا مئے نیشنل پارٹی ءِ ذمہ داریں سنگتے واجہ ملا برکت، آئی سرا حملہ بوتا و آ بچتا و دے گپے، بلے آ حملہ وراں یا ہما جنوکاں آئی را یک حسابے ءَ جتگ۔ تو انچو کہ جاودا گوشت، اے مئے کیچ ءِ توکا اے اولی و آخری واقعہ نہ ایں۔ چد و ساری بلکہ ہمے ماہ ءِ توکا ہمے جاگہاں، ہمے کشک و ہمے راہاں کہ ما آپسر گوشنی، سے و چار کہ استیں واقعات بوتا۔ تو اے سلسلہ کہ استیں بند کنگ بہ باں، دارگ بہ باں، بلے ہما صورت ءَ دارگ بنت تا وقتے کہ ہما قاتل کہ استیں یا ہما حملہ آور کہ استیں یا ہما جنوک کہ استیں، تاکہ آ پد و رند گرگ مہ بنت و آ گرگ مہ بنت، تو ظاہر اے سلسلہ کہ استیں نہ کٹیت و دیما ہمے ڈولیں ناوشیں واقعات بنت ایں۔ پدا دومی گپ اش انت کہ مئے نیشنل پارٹی کہ ما وقتے گپا کہ جنیں، نیشنل پارٹی یک پرامنیں یک سیاسی جماعتے کہ آ وتی جدوجہد و آ وتی سیاستا کہ استیں اے علاقہ و ملک بلوچستان توکا کنتیں۔ ایشی ءَ را کسے اگاں پہ زور یا پہ جبر یا پہ ترس یا پہ جنگ کہ استیں آ گوشی وتی راہ ءَ تاب بدیے، اے بوت نہ کنت۔ بلے نوں ما اے گپ ءَ گوشنت کہ اے گپ نوں حکومت ءِ وقت ءَ چہ حد ءَ تک اے ڈولیں سنگینی یا گرانیں واقعات کہ باں، آ گرودار ہما آئیانی ذمہ داری ایں۔ بلے انچو کہ جاودا گوشت، آ وتی ہما فرض ءَ یا وتی ہما ذمہ داری ءَ انچو غافل و لاپرواہ آں کہ آ اے پیم واقعات بی نہ ہما مردم ءِ کرا رونت، نہ ہما جنوک ءِ پد و رنداں باں کہ آ گرگ و انچو زانگ بی کہ گوشے حکومت ایشی توکا ہوار ایں۔ اگاں ہوار مہ بی تو باید ایں حرکت ءَ بئیت ایں۔ تو اگاں حرکت ءَ نئیت ایں، گڑا اے ڈولا مخلوق ءِ جان مال کہ استیں محفوظ نہ ایں۔ تو مئے گوشگ ہمیش ایں کہ باید ہمیش ایں کہ اے رنگیں کہ واقعات کہ باں آنی گرودار کنگ بہ بی و پدا خاص طور انچو کہ جامدہ گپے جا نیشنل پارٹی کہ وتی وتی ایکٹیویٹی کن، سیاسی ایکٹیویٹی ہمے وقتے کہ کن تو ہمے پیمیں مسئلہ و وقتاً پہ وقتاً پیدا کنگ بی۔ تاکہ آ اے علاقہ و بلوچستان توکا آ کہ استیں ردو مزوری یا دیما مرو یا آ منظم و آرگنائز مہ بی، آئی ورکراں و کارکناں کہ توکا کہ ترسی۔ بلے گپ اشیں کہ نیشنل پارٹی اے واقعات نہ، بلکہ بازیں سنگت کہ استیں نیشنل پارٹی ءِ ہمے پیمیں دہشت گردی ءَ کہ استیں جنگ بوتگاں، چما برگ بوتگاں، چما پلگ بوتگاں، تو آ واقعات کہ استیں ہم بے حال کنگ نہ باں۔ تو اے سلسلہ ما گوشیں بند کنگ بہ بی۔ سیاست ءِ حق ہر شہری ءَ یا ہر جماعت ءَ ہستیں۔ چاہے آ نیشنل پارٹی یا دگہ جماعتے بہ بی، بلے اے کہ استیں حق ءَ را پچگرگ کہ استیں وقت یک کہ استیں شریں دودے، شریں رہبندے، شریں طریقے، شریں سیاستے نہ ایں۔ پرچا کہ مئے سیاست بلوچ مخلوق ءِ حقوق ءِ خاطرا یا آئی ءِ یک نوکیں زندی دیگ ءِ خاطرا یا آئی ءِ وسائلانی خاطرا یا ہما غضب کتگیں حقوق بلوچستان ءِ کہ مرچی کہ آئی چہ برگ بوتگاں، چرے پلگ بوتگاں، تو آئی ءِ خلاف یک جہدے، چاہے برسر اقتدار موجودہ حکومت بی باپے شکلائیں یا چد و پد حکومت آدگہ بوتگاں، گوستگیں حکومت بوتگاں۔ مئے جہد کہ استیں بلوچستان ءِ مخلوق ءِ حقوقانی جدوجہدے، بلوچستان ءِ مخلوق ءِ وسائلانی ہاترا یک جدوجہدے، بلوچ مخلوق ءَ یک شریں شہمیں جماعتے دیگی۔ تو اے جہدا کہ استیں ما پشتا نہ کزیں، وتی مخلوق ءِ ہمراہ ایں، وتی مخلوق ءَ گون ایں گوں، و سیاست ءَ کہ استیں تشدد، دہشت گردی ءِ نیشنل پارٹی آئی خلاف ایں۔ ما اے گپا گوشگ لوٹاں، باید ایں ہرچی کہ اے ہستاں ہم، ایشانا گرگ بہ بی، ایشانا ظاہر کنگ بہ بی، و ایشانی پد و رنداں کپگ بہ بی، تاکہ آئندہ اے ڈولیں واقعہ مہ بنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صحافی برادری ءِ کہ مارا ٹائم داتا، آنی شکریہ۔ مرچی کہ ما ادا نشتگیں، یک احتجاجے کہ ما کنگا ایں، مئے شریں جوانیں سنگتے واجہ ملا برکت ءَ گوں زیکیں ناوشیں کہ واقعہ بوتا، ہمائی ءِ درگت ءَ ما وتی کہ استیں یک ناوشی ءِ اظہارے کنگا انت۔ پرچہ کہ نیشنل پارٹی یک قوم پرستیں، وطن دوستیں، جمہوری پارٹی و آ وتی ہما جمہوری و قوم پرستیں انداز ءَ وتی سیاست ءَ کنگا انت۔ مردمانا مارا باز توریت گوں نیشنل پارٹی وڑیں پارٹی یا اے وڑیں دہشت گردی کہ بی، آ قابل مذمت ایں۔ بلے افسوس اے گپے گیں کہ اے ملک بلوچستان کہ پیش ءَ خرابیں جاوراں گوں دوچار ات۔ اگاں تو 2013 روئے، 2013 چہ پیش کہ روئے، تو پدا یک وقتے ءَ کہ استیں یا نیشنل پارٹی کہ گورنمنٹ آتکگ ات، بلوچستان ءِ حالات کہ استیں بدل بوتگ اتاں، بہتری ءِ نیمگا روگا اتاں۔ بلے افسوس ءِ گپ انت کہ 2018 ءَ کہ استیں اے سلیکٹڈ حکومتی کہ اتکا یا نمائندہ، زوراورانی نمائندہ حکومتی کہ اتکا، ہما روچا بگر 2018 ءَ کہ استیں جولائی ءَ چہ رند کہ بگر بلوچستان ءَ کہ تو چارے ہر کنڈ ءَ گوشیگاں کہ استیں جاگہے دھماکہ ایں، جاگہے کشت و خون ایں، علاقانی حالات کہ استیں پدا خراب بوگاں، بالخصوص کہ ما مرچی کیچ ءَ کہ نشتگیں، ما شما مخلوقی گواہی ءَ دیں کہ مرچی ءَ چہ کہ استیں 3، 4 سال ساری کیچ کہ استیں پرامن ات، کیچ کہ استیں چو وشحالی ءِ نیمگا ات۔ روزگار ءِ حوالہ بزور، امن عامہ ءِ حوالہ بزور، دہشت گردی ءِ حوالہ بزور، آ باز صاف ءُ پلگار ات۔ بلے اے گورنمنٹ ءِ آگا ءُ رند بلوچستان پدا، کیچ پدا، ناوشانی، ناشرانی، خرابکارانی کہ استیں پدا آماچ بوتا۔ ایشی ءَ چہ ہمے زانگ بیت کہ اے گورنمنٹ وت کہ چوناہا کہ استیں وتی توسیپ ءَ کن کہ ما کہ استیں ادا شرتریں مردمیں، بلے ایشانی تاریخ ءَ چارے، ایشانی کرد ءَ چارے و مرچیگیں واقعاتاں کہ استیں چارے کہ آ گندگا مئے کہ گوشگاں اے گوں ہمے دہشت گرداں گوشگاں جوڑتگ انت۔ ما مختصراً گرمیں، ما وتی گپاں لک ایں، ما پدا و باقی انچو کہ واجہ جان ءَ آ پروگرام کہ ایر کتگ ات، 24 تاریخ ءَ چہ شروع کتگ ات۔ اے کہ کیچ ءَ یا مکران ءَ چہ شروع بی، بلوچستان ءِ آ کنڈ ءَ رو سر بی، و ما مرچیگیں کہ استیں اے پریس کانفرنس ءِ توسط ءَ گوں وتی سنگتاناں، وتی نیشنل پارٹی ءِ سنگتاناں، بلکہ نیشنل پارٹی ءِ ہمدردیں کہ استیں مخلوق ءَ و دگہ اگاں انچیں پارٹی کہ ہست کہ آ لوٹیت کہ امن بہ بیت، وشحالی بہ بیت، بلوچستان کہ استیں ڈولدار بہ بیت، آ کلیں مخلوق ءَ گوں مئے دستبندی انت، گزارش انت، عرض انت کہ آ اے پروگرام کہ ما چاک آؤٹ کتا، 24 ءَ بگر تا 27 ءَ، اے بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ کہ استیں مظاہرہ باں، احتجاج باں، ناوشی درشان کنگ بی، ایشی ءَ گوں ہمراہداری بکناں و نیشنل پارٹی ءِ سنگت ایشی ءَ را کہ استیں خصوصی صورت ءَ اے ذمہ داری ءَ وتی ءَ پورا بکن۔ باقی یک ایش کہ مئے تقریباً کہ استیں مرچی ءَ 21 ءَ بگر کہ ما کیچ ءَ کہ وتی ادا کہ استیں لہتیں پروگرامانی حوالہ ءَ پارٹی کہ استیں منظمیں انداز یا پارٹی ءِ سنگت ورکر کہ محنت کنگا ہاں، مئے اے پروگرام کہ استیں 23 تاریخ ءَ یک پروگرامے، شمولیتی پروگرامے، گرانڈ شمولیتی پروگرامے۔ پدا چرائی ءَ چہ رند 24 تاریخ ءَ پدا مئے مظاہرہ ہم استیں، ساتھ ساتھ شمولیتی پروگرامے کیچ ءِ جندے، تربت ءِ مردمانی۔ 25 تاریخ ءَ کہ استیں قاضی صاحب ءِ یاد ءَ آئی ءِ تعزیتی پروگرامے کہ استیں ایر کتا۔ و 26 ءَ پدا مئے کہ استیں، 26 ءَ پدا مئے علاقائی حوالہ ءَ شمولیتی پروگرامے استیں۔ و 27 تاریخ ءَ واجہ محمد یار کہ مئے جوانیں سنگتے بوتا، بنیادی سنگتے بوتا، مئے ہم عمر و بلکیں سینئریں سنگتے بوتا، بی ایس او، بی این ایم وائی اے یا بی این ایم ءِ کہ استیں اولی کہ استیں مردماں چہ یکے بوتا، آئی ءِ یادا ریفرنسے، تعزیتی ریفرنسے ایر کتا۔ پدا 27 ءَ رند پدا یک و دو پروگراماں تنی وھدی ما چاک آؤٹ نہ کتگ انت، بلے 2 جون ءَ مئے سنگت واجہ ڈاکٹر نسیم جنگیان ءِ یاد ءَ آئی ءِ سال روچ دارگ بیت و مرچیگیں اے کہ استیں پریس کانفرنس ءِ توسط ءَ گوں علاقہ ءِ سنگتاں، نیشنل پارٹی ءِ ورکراں گزارش کنگ بی، آہاں گوشگ بی کہ 2 جون ءَ واجہ نسیم جنگیان ءِ سال روچ ءِ درگت ءَ بہر بزورنت و وتی کہ استیں ہمراہداری ءَ پیش بداراں۔ مہربانی۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔